بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع شپ ءِ آخری حصہ ءِ بابت ءَ انت۔ اے یک انچیں عظیمیں وقتے کہ اے ٹیما مغفرت و رحمت نازل بنت، اے ٹیما دعا اللہ ءِ بارگاہ ءَ قبول بنت سبحانہ و تعالی گا۔ و ایشی سبب ہمیشی انچو کہ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث ایں، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث ءِ راوی انت، روایت کن کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ رب کریم سبحانہ و تعالی ہمک شپ وہدے کہ شپ ءِ آخری حصہ کہ پش کپی، شپ ءِ آخری حصہ ءَ رب کریم سبحانہ و تعالی آسمان دنیا ءَ نازل بی اور پد رندا سے جست کنت۔ مئے رب کریم سبحانہ و تعالی سے سوال کنت۔ اولی سوال، من یدعونی فاستجیب لہ، ہستیں یک چوشیں انسانے کہ دعا بلوٹی اور ما آئی دعا ءَ قبول بکناں؟ دومی جست، من یسألنی فاعطیہ، ہستیں یک چوشیں انسانے کہ آ منا چیزے جست بکن اور ما آئی ءَ آئی چیزا بدیاں؟ و سیمی جست، من یستغفرنی فاغفر لہ، ہستیں چوشیں انسانے کہ آ دعائے مغفرت لوٹی اور ما آئی ءِ گناہاں ببخشاں اور ما آئی ءَ معاف بکناں؟ تو سبحان اللہ، رب کریم، رب عظیم، اے جہانانی خالق سبحانہ و تعالی شپ ءِ آخری حصہ ءَ آسمان دنیا ءَ نازل بی، انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائیں، صحیح بخاری، صحیح مسلم ءَ، اور ما ایشی سرا ایمان کاریں۔ اور اے نزول ہمے وڑا انت کہ مئے رب العالمین ءِ شان ءِ لائق انت سبحانہ و تعالی۔ لیکن افسوس انت، تو بچار شپ ءِ آخری حصہ ءَ کہ رب العالمین سبحانہ و تعالی اے سئیں جستاں کنگا انت، بمقابلہ تو گندے کہ بعضی مسلمانے اے ٹیما غفلت تہا انت، واب انت بیچارہ۔ تو انسان کوشش بکا ناکاما شپ ءِ آخری حصہ ءَ پادا، ناکاما نیم گھنٹہ، 20 منٹ نماز بوان، رب العالمین چہ دعا بلوٹ، اے دعا ءِ قبولیت ءِ وہد انت۔ رب العالمین جست کنگا انت سبحانہ و تعالی، ہستیں یک چوشیں انسانے کہ دعا لوٹی، ما آئی دعا ءَ قبول بکناں؟ ہستیں یک چوشیں انسانے کہ چہ ما چی چیزے بلوٹیت تو ما آئی ءَ آئی چیزا بدیاں؟ ہستیں چوشیں انسانے کہ دعائے مغفرت لوٹی، ما آئی ءَ ببخشاں، آئی ءَ ما معاف بکناں؟ تو اے ٹیم یک غنیمتے، لیکن انچو کہ ہمیشہ کہ افسوس انت، بعضی مسلمانے چہ اے ٹیما چہ غافل انت بیچارگ۔ اور افضل تریں چیز ہمیشیں، بہترین انسان وہدے کہ اے مبارکیں ٹیما کہ آگاہ بیت، رب العالمین توفیق دا عبادت ءِ، تو آ نماز وانیت۔ نماز یک افضلیں عبادتے، خاص کر پدا اے ٹیما۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ترغیب داتا قیام اللیل ءِ، اور خاص کر جو شپ ءِ آخری حصہ انت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم اش ترغیب داتگ علیہ الصلوۃ والسلام۔ انچو کہ صحیح مسلم ءِ حدیث ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک انسانے ترسی کہ آ شپ ءِ آخری حصہ ءَ پاد مئے، تو شپ ءِ اولی حصہ ءَ وتی وتر نماز ءَ بوانی۔ اور ہر یکے زان کہ آ شپ ءِ آخری حصہ ءَ پاد اتک کت کاں، تو آ وتی وتر نماز ءَ شپ ءِ آخری حصہ ءَ بوانی، پرچا کہ شپ ءِ آخری حصہ ءَ بہتر انت۔ وذلک افضل، آ افضل تر انت۔ و ہمے وڑا صحیح مسلم ءِ حدیث ایں، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ام المؤمنین اما جان ءَ جست اش کو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ نماز ءِ متعلقہ، تو گوشتے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم شپ ءِ اولی حصہ ءَ وپسیت علیہ الصلوۃ والسلام و شپ ءِ آخری حصہ ءَ پاد کے نماز وانی۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وتر ءِ متعلقہ ہوں اما جان ءَ جست اش کو رضی اللہ عنہا، صحیح بخاری صحیح مسلم ءِ حدیث ایں۔ تو بی بی ءَ ارشاد فرمائینت اما جان رضی اللہ تعالی عنہا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ پوریں شپ ءَ وتر ونتگ، معنی کہ شپ ءِ اولی حصہ ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتر ونتا، شپ ءِ درمیانہ حصہ ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ وتر ونتا۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ شپ ءِ آخری حصہ ءَ وتر ونتا۔ اور اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ جو آخری کار بیتگ، آخری عمل بیتگ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وتر سحر ءَ بیتگ شپ ءِ آخری حصہ ءَ علیہ الصلوۃ والسلام۔ تو اے دلالت ءَ پیش کنگ ءَ کہ شپ ءِ آخری حصہ یک بلائیں فضیلتے داری، اور خاص کر ماہ رمضان المبارک تہا جو آخری عشرہ انت، اشاں بایدیں ما یک بلائیں غنیمتے بسمجھیں۔ یکے گوشی ما شپ ءِ آخری حصہ چطور حساب بکناں؟ شپ ءِ آخری حصہ چو اے وڑا حساب کنگ بی، بچار کہ روچ کدی ایر رو، اور پد رندا ہمے روچ کہ ایر شو، دا کہ طلوع فجر ءَ دک، اشانی بچار چنچو گھنٹایاں، اشاں سے جاگہ ءَ تقسیم بکن۔ تو وہدے کہ اشاں سے جاگہ ءَ تقسیم کنے، اولی ءَ یل کن، دومیگ ءَ یل کن، جو سیمیگ انت، اے بداں شپ ءِ آخری حصہ انت۔ مثال کے طور پر انگا ما بچاریں کہ روچ ایر روتیں 5 بجا اور طلوع فجر صبح 5 ءَ انت، بمعنی کہ 12 گھنٹایاں۔ انی ما 12 ءَ سے جاگہ ءَ تقسیم کنیں، وہدے کہ ما 12 ءَ سے جاگہ ءَ تقسیم کنیں تو 4 گھنٹہ، 4 گھنٹہ، 4 گھنٹہ باں۔ تو 5 ءَ بگر دا کہ 9 بجا اے شپ ءِ اولی حصہ انت، پدا 9 ءَ بگر دا کہ 1 بجا اے شپ ءِ درمیانہ حصہ انت، اے بیت 2، پد رندا 1 ءَ بگر دا کہ 5 ءَ اے شپ ءِ آخری حصہ انت۔ تو فقط یک مثالے کہ انسان چتو حساب کن کہ شپ ءِ آخری حصہ کجام ٹیما انت۔ رب کریم سبحانہ و تعالی وتی متقی بندہانی صفات وہدے کہ ذکر کتاں تو آیانی صفاتانی تہا اے ہوں ذکری کو کہ آ شپ ءِ آخری حصہ ءَ رب العالمین ءِ بارگاہ ءَ استغفار لوٹاں۔ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی تو قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنی، الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار۔ و ہمے وڑا دگہ آیت تہا رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنی، كانوا قليلا من الليل ما يهجعون وبالاسحار هم يستغفرون۔ امام حسن بصری رحمت اللہ علیہ ارشاد فرمائنی، گوشی وتی نمازا دراج بکنے داں کہ سحرا دگ، معنی کہ شپ ءِ آخری حصہ ءَ، پندا اللہ ءِ بارگاہ ءَ استغفار بلوٹے تاکہ شما اے آیت کریمہ ءِ سرا عمل بکنے۔ و ہمے وڑا شپ ءِ آخری حصہ ءِ فضیلت تہا اے ہوں داخل بیت گوں، انچو کہ صحیح مسلم ءِ حدیث ایں، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ شپا یک ہنچیں ٹیمے ہا انسان وہدے کہ آ ٹیما اللہ ءِ بارگاہ ءَ دعا بلوٹی، آ دعا گوں انسان ءِ دنیا ءِ گوما تعلق بداری یا کہ نہ آخرت گوما، رب العالمین سبحانہ و تعالی آ انسان ءِ دعا ءَ قبول کن۔ اور اے وقت کہ آ ٹیما انسان ءِ دعا قبول بیتیں، اے وقت ہر شپا موجود انت، ہر یک شپیا اے وقت موجود انت۔ تو علماء کرام ارشاد فرمائنا کہ شپ ءِ آخری حصہ ءَ گیشتر چانس ہا جو دعا ءِ قبولیت ءِ وہد استیں، اے ہما ٹیم بہ بی۔ واللہ اعلم۔ تو کموکے پیسر ما ذکر کتگا کہ شپ ءِ آخری حصہ ءَ انسان رب العالمین سبحانہ و تعالی ءِ بارگاہ ءَ استغفار ہوں لوٹی، تو استغفار ءِ لہتے صیغت ہست، جو مشہورترین صیغت ایں کہ انسان گوشی استغفر اللہ۔ و وہدے کہ انگا انسان لوٹی اشیا کامل کنت اے استغفار ءَ، اے استغفار ءِ گوما توبہ ءِ ذکر ءَ ہوں بکا، بحیث کہ بگوشی استغفر اللہ و اتوب الیہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ یک مجلسی ءِ تہا 100 رندا اللہ ءِ بارگاہ ءَ توبہ و استغفار لوٹتگ۔ بلے ہو، انچو کہ سنن ابی داؤد، سنن ترمذی شریف ءِ حدیث ایں، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما ارشاد فرمائنے، گوشی، ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ یک مجلسی ءِ تہا استغفار پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ما حساب کتا، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ 100 رندا ارشاد فرمائتا کہ رب اغفر لی وتب علی انک انت التواب الغفور۔ و ہمے وڑا استغفار ءِ صیغت تہا اے ہوں داخل انت کہ انسان اے صیغت ءَ بگوشیت، استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم و اتوب الیہ۔ و اشی متعلق ہوں یک حدیث موجود ایں سنن ابی داؤد و سنن ترمذی تہا۔ بلے ہو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہنگا ہر یک انسانی بگوشی، استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم و اتوب الیہ، رب العالمین آئی گناہاں بخشی۔ انگا چہ اے انسان چہ میدان جہادا چہ تتکا، چہ میدان جہادا چہ تچگ یک بلاہیں گناہے۔ میدان جہادا چہ تچگ یک عظیمیں گناہے، لیکن اشی باوجود انگا یک انسانے انگا میدان جہادا چہ تتکا اور اے دعایا بوانی، رب العالمین گناہاں بخشی سبحانہ و تعالی۔ و ہمے وڑا استغفار ءِ صیغتاں تہا اے جو عظیمیں صیغتیں، بلکہ سید الاستغفاریں، انچو کہ صحیح بخاری تہا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ ارشاد فرمائتگ حضرت السلام ءَ کہ سید الاستغفار، کہ سید الاستغفار ہمشی کہ یک انسانے بگوشی، اللہم انت ربی لا الہ الا انت، خلقتنی وانا عبدک، وانا علی عہدک ووعدک ما استطعت، اعوذ بک من شر ما صنعت، ابوء لک بنعمتک علی وابوء لک بذنبی، فاغفر لی فانہ لا یغفر الذنوب الا انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک انسانے اے صیغت استغفارا صبح سرا وہدے کہ وانی، دل صدق یقین انت، گوں ایمان گوما، یقین گوما اشیا وانی، آ انسان وہدے کہ اے روچا وفات بی، آ انسان چہ شپا چہ پیسرتر اے روچ تہا وفات بی، تو آ انسان جنتا داخل کنگ بی۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یکے اے صیغت استغفارا شپ ٹیما وانی، دل صدق، ایمان و یقین گوما اشیا وانی، اور آ انسان چہ صحبا چہ پیسرتر اے فانی دنیا یلہ داں، آ وفات بی، آ انسان جنتا داخل کنگ بی۔ اور اے جو ذکر انت، اے صیغت استغفار صحب و شپ اذکاراں تہا شمار انت گوں۔ انسان اشی لازم حفاظتا بکن، اشیا یا رندے صحب سرا بوانی، یا رندے شپ ٹیما۔ و عموماً اشیا تو وہدے کہ اللہ بارگاہ تو ٹے استغفار لوٹے تو اشیا ونت کت کنے، پرچا کہ اے سید الاستغفار انت، انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح بخاری حدیث تہا ارشاد فرمائیتگ صلی اللہ علیہ وسلم۔ و ہمے وڑا استغفار صیغت تہا اے ہوں داخل بی کہ یک انسان رب العالمین چہ دعا بلوٹیت کہ رب العالمین آئی مغفرت بکنت سبحانہ و تعالی۔ بلے ہو انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث ایں، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا، ام المؤمنین اما جان ارشاد فرمائنی رضی اللہ تعالی عنہا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم رکوع اور سجود حالتا اے ذکر ونتگ، سبحانک اللہم ربنا وبحمدک اللہم اغفر لی۔ تو باید ہمشیں کہ انسان اے ذکرا تو ہرچ نمازی تہا بلوٹ، آ نماز فرضی بہ بی، نفلی بہ بی، وہدے کہ تو رکوع حالتا بے تو گوشے سبحان ربی العظیم، پد رندا آئیا چہ رند اے ذکرا رندا بوان، بگو سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی۔ و ہمے وڑا سجدہ حالتا ہوں اے ذکرا بوان۔ وہدے کہ تو روئے سجودا تو گوشے سبحان ربی الاعلی، یا رندی گوشیے، سے رندی یا کہ نہ گیشتر گوشیے، ہلاس کنیے، پد رندا بگوش سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی۔ تو اے بارہا لہتے استغفار صیغت تاں کہ آ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا ذکر کنگ بیتگاں۔ تو خلاصہ ہمشی مرچگی موضوع ہے کہ شپ آخری حصہ یک بلاہیں غنیمتے و خاص کر انچو کہ ما گوشتگا کہ ماہ رمضان آخری عشرہ، اشی ما بایدیں قدرہ بکنیں اور اے ٹیما چہ غافل مبیں تاکہ ما وتارا چہ ثواب و مزد و اجرا چہ محروم مکنیں۔ تو اے چنانچہ مئے مرچگی موضوع۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا، شمارا و سرجمیں مسلمانا اے مبارکیں وقتا شپ آخری حصہ عبادت کنگے توفیق بدیات و ہمے رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔